درود و دربات شرپمند چارو گوشدارو کا منای ساخام و شرندو جاگا نشتی تو اشود راو سلامت باتت امروز با آرا باتت گم گرتی ماگین داتت شرپمند مرچما گپ جنے وجہ مبارک قاضی شاعری تہا شعری صنعتانی کارمرزی باروا شمارا یاد بیت کہ گستگیں لہتے ماہا پیسر من وجہ سے زوشا شمیے شاعری تہا کہ اما شعری صنعت کے کارمرز بتگا آہانی بابتا چیزیں دانگ شخصات اگت مجھوت کرنا کہ وجہ قاضی صاحب شاعری تو کہ یا یہ شعری صنعت چونیا کارمرز کو تگا وتی شاعری تھا شرمندہ عادی شاعریہ بغیر تا استے وحدے شاعری ابا کجام نہ کجام جاگیا شعری صنعتانی کارمرز کنگ وڑینا وڑیا ای صنعت کارمرز کنگ بتگن او ای علمی نہیں کہ امی صنعتانی کارمرزی گون شورمندی یا گون یک منصوبہ بندی یا ببن انچوکہ زمانہ گروچی وتی کشا دگنی مگی لیٹی نیت امی رنگا شعر و لفظاں کو وتی تہا نوک نوکیں تب میل ودی کن وچا وانو کا ہوں امی واہگا دارت کہ آئیے جہاں و آئیے بستارا گونوکے وحدے نوکیں آدھے کانی تہا آئی بستار چارک بیت نو گپ چھا ایدہ باز دیما شو تک کہ فلان شاعر چھا فلان شاعرہ مستریں یا کستریں نوکے زمانہ اگا لفظاں کے کجام تاری سرا گپ جنک بھی تا او دا نوشتہ کار شخصیت و بالاد یک نیمگی و آئیے ساچش یک نیمگی ایک کنک بھی قاضی شاعری بستار گشنگ منی وڑے لفظاں کی اچ مزاں تھی وسی کارے نہیں بل جوت کنن کہ قاضی شاعری لفظاں کی آدھے کے تہا یا شائع میں تہا ایر بکنا بچارا کہ میں شاعرہ چی گلہ و چی ارزن درشتر قاضی شاعری سرہ میں بازیں قواس و زانتکارا نوشتہ کو تک بلے یک تحقیق من مارتک کہ تنی گا آئیے سرا نوشتہ کنک نبتک یا گا نوشتہ کنک بتک منی دیما نوستک آئند قاضی شاعری تہا شعری صنعتانی کارمرزی البتہ چیزیں وحدہ پیسر ڈاکٹر یاردہ دا ما فیس بک وتی پیج سرا قاضی شاعری تہا شعری صنعت تحلیے باروا منیالہ کسانی نوشتہ کو تگت اگر شمیں دیما وستک آئیے شاعری وانگا گو مارا بازی جاگا ہاں بزن قاضی شاعری تہا کہ ماوانے بازی جاگا مارا شعری صنعتانی کارمرزی شر رنگیا گندگا کے مری جند کے تا شاعری وانی قاضی صاحب نہ یوکا اما صنعتان گندنا کہ اللہ سو آمد بلکہ انچے صنعتوں کارمرز کنک بتگن آج شو ظاہر و پدر نہن عام لسیں صنعت و کارمرز کنک بتگن بل انچے لتے صنعتان کہ ہاں شاعری تا باز کم کارمرز کنک بن انچو کارمرز کنک بتگن کہ آہانی مثال و درور دیا کپیت کے بلوچی شاعری تا مبارک قاضی صنعتا چونگو ہنرکاری و جوانی وڑیا کارمرز کو تگن صنعتی شاعری علم نہیں کہ اموک شاعر یا شعر اموک بند تہا مان بیت او نکہ ای علمیت کہ اموک شاعر یا کارمرز بکا چوشے ہوں دستوں دستکپیت کہ آہانی تا دو سے یا اشچ گیشتر صنعت کارمرز کنگ بتگن چہر ماں بزا استیارہ مبارک قاضیہ وتی شاعری تہا انچو کارمرز کو تک یا شاعری ڈگار شرریہ گوئی صنعتا شوم تگو ننگار کو تگو بعض ہمیں گوشید کہ شاعری تہا چہرے بستار چا شبینا مسترے بزا استعارہ ہے بستار چا تشبیہ برستر و بالاترے ما ایک میرے گویں وجہ مبارک قاضی گڈی کتاب گسا واتر کنگ لوٹا آئیے نیمگا کہ ای وجہ مبارک قاضی دو کتابوں کے گرسرہ چاپ بتگنت یکی گسا واتر کنگ لوٹا دومی شکلیں جورانی برورد من یک بار ای انسٹیٹیوٹ بلوچی ہا چھاپ کو تگا ایک کتاب من یک بار یہ کتاب نیمگا رو گسا واتر کنگ لوٹا ای کتاب فروری 2022 چھاپو شنگ تک کسی ببارت منارا ہما گلستانا پناد روان ہمک موسما انار کپیت مائدہ قاضی ہے ما کہ
شعری سند چهاری استعاره که یک کارمرز کتا ما یه نمیگرم که چون کارمرز کنک بود تماشی درباره شعران دیگ لوٹم مناگو جور پلا ایچ گلگ نیست گلابان زندگی مانا کنانن مناگو جور پلا ایچ گلگ نیست گلابان زندگی مانا کنانن موسم وشن گواد سبک کا کشانن دور سرا آچار نبید من چی بگوشم کوهنی کندیلی گمانی بالتگ شب تهارا روچ ماکانی کتگ اذا ای که کندیل شب تهار روچ ماکانی ای درست چهارا کازیا کارمرز کتگا اشارت چهره نگاه چارک بی استیاره نگاه چارک بی که قاضی صاحبا ای استیاره چچو زیبایی گوما کارمرز کتا اذا نادرا چتر جنگلائن بلے باگی ہناری گندگانیت و کنٹگ نتیجن بلبل شیزار نبند کم کنٹگ نتیجن بلبل شیزار نبند کم پلی کے نپادار گلابان چدرت کر و اگر من گو قاضی ہمیں کارمرز کو تگیں چہرا گو حدی شاعری چہرا دی پدیم بکنا بزما کلاسیکل شاعری نہیں مگر بروہیں کم ہوتی گوستان کا بچاریں ہوتی گوست شاعری بچاریں و اودا نا چارت کت کریں کہ آہاں ای شعری صنعت بزا استعارہ یا چہر چون کارمرز کتا چون زیبا ہیں وڑیا کارمرز کتا و ما ذات کت کریں ما ودی کہ ہوتی کلاسیکی شاعریہ عہدی شاعریہ گو قاضی شاعریہ امدب کریں ما ذات کت کریں کہ مبارک قاضی چوتی عہدہ چوتی ربیعتا نسستا چوتی کلاسی کا نسستا البتہ یہ توار ہے یہ گالوار جدید و نوک بتا نما رویں یک دیگه صنعت نیمگا که ایشا مجاز مرسل بیان زانشت بزا علم بیان سیمی تارد اسی طرح لفظ گواچنی بزانت بدلا یہ مجازی بزانت کار مرزق بید اگرچہ گندگا یہ صنعت ارزان بلے پا درور میں کر گوشند کے ترون روکن کور تچگائن مشین آرت درشگائن اصلا ترون روک نہیں ترون دار آئی تہا روکند بزن ترون تہا یا تندور تہا اما دار کے مانند اما دار روکن وہ کور تچگا نہیں کور تہے ہاپ تچگائیں مشین آرت درشگا نہیں بلکہ مشین دانا درشگائیں نما لاتی درورچا شکلیں جورانی برورد تہا کہ ماشوارک پیش داشتی کتاب شکلیں جورانی برورد آئیے تہا روی چاہ کہ یہ کتاب ہم انسٹیٹیوٹ آف بلوچیا ہے نمگا چھاپو شنگ بتا اور یہ 2022 چھاپو شنگ بتا نویدہ بچا کہ مجاز مرسل چنچو جوانی وڑیا کارمرز کنک بتا بالین کندیلا ماندلا بندے چراغی ماندلا بالین کندیلا مندلا و بند چراغی مندلا اسے درور مشورہ پیسرا دا کہ اصلا دا چراغ بن بوگا نہیں بلکہ چراغ وٹ روح بوگا بلے مجاز مرسل چنچو زیبا یہ وڑا گو کارمرز کنک بتا یہ دیکھے جائے قاضی وشی کے بلی کے سوچیت ہوتی روشنا یہ آسا کندیل کے پروان اگین چھ گوشت کنت مردم اور دیکھے جائے وشی تاکریچ مواد شالائی موسم کرگوش کے بہارا سرو چیرے تاکریچ مواد شالائی موسم اذا موسم قاضی صاحب کارمرز کنگائیں بلے اصلا درچکانی تاکریچ بوگا گوشگائیں مجاز مرسل ہمیشہ کہ آئیے زیبائی اب چل ایک قاضیہ ہوتی شاعریتوں کا چنچو جوانی وڑیا کارمرز کو تانچو مشور پیسر درورداد کہ مردم گوشا کہ کھور تچگائے حالانکہ کھور و تچگا نہیں کھور تای ہاپ تچگائیں ادا ہوں قاضی انچو کارمرز کنگائیں مجاز مرسلہ کہ تاکریچ وباد شالائی موسم کرگوش کی بہارا سرو چیرے ادا تاکریچ موسم ایک گب ہوگا ادا درچ کے تاکریچ ہم گرنچیوں کو جائیں گو درچ کا آئیں اور گو موسم آئیں تو ہمیش کا قاضی ہے کہ استے موسم ادا مجاز مرسل کارمرز کو تھا اصلا درچ کا بابتا گوش گئیں اور کنایہ رضا تو مطلب چیریں اشارہ کیا چیریں گپت کنایا شاعریتوں کا بعض جوانی وڑیا کارمرز کنک بھی تو اشیے سمسر گو مجاز مرسلہ کھائیں تو دو چار کمچیہ کہ دوئے نانی تہا گواچینی مانا ہو بزانتا نہیں بدلا مجازی مانا ہو بزانتا کارمرز بند دیگری یوگا اشنت کے کنایا تہا دوئے مانا بزانت
کارمرز بود کنن تو آدھے کہ مجاز مرسل تہا مجازی معنی بزانت زورہ بند ترا کے ذکر کنا پاد کھائیں جانے پٹ تئی کے نام دلا کھیت آسری است ترا کے ذکر کنا پاد کھائیں جانے پٹ ترا کے ذکر کنا پاد کھائیں جانے پٹ تئی کے نام دلا کھیت آسرائی است یہ دب کنایا قاضی چچو جوانی وڑیا کارمرز کو تا آپ مخاطب گوں پاکی آون تا بلے چنچو اشارہ زبان گوما ای گپا وتی شہر تہا گوش گئے دے جائی گوشی کو وتی چمانی من حیرات انگو پنچے رکنا پمن جورانی تہا لب شکر درچے تگی دومی ادا کہستے ہیں بجا پیغمبرہ کہستے ہیں گوش گئے آئیے جوانی آئیے وش گپتاری آئیے سکین آئیے دور ردان کھانی بابتا قاضی کس نے تک نایا کارمرز کرنا گئے دیکھ جائے اس کہ لعنت توک ما گٹا وتی لوپ کتے بلے چھا آدم رہدارا وطا کس تکی نو دب سے قاضی کنایا زبانہ گپ جن گئے ادا شیطان نامہ وارگا نہیں بلے کستے ادا شیطان شیرتو کا بالکل یہ کار ہے یہ حمل ظاہر ودی قاضی کس نشیا کنایا شکلا کارمرز کن شرمندہ مرچیاں اترا منچو بس مائی سرحالا دیما برے و دگے سنتانی بابتا گپ جنے گمام راداری بکنے و تکستر سا خاموشا تاو کی مراگشیا موکل بدیے باقی آوندے میار باؤٹ وادت ہسٹری میکر بلوچی